اسلام عليڪم دوستو ڪهڙا حال آهن خوش آهيو ٺيڪ آهيو اميد آهي ته اوهان سڀ دوست خوش ٺيڪ ٺاڪ هوندا دوستو مان توهان جو پنهنجو محمد ياسين شر بلوچ اڄوڪي هن ويڊيو جو مقصد اهو آهي اڄوڪي هي ويڊيو مان انهيء ڪري رڪارڊ ڪري رهيو آهيان ڇو ته مان اهو سوچيو ته منهنجو نمبر جيڪو به آهي واٽسپ جو نمبر اهو يوٽيوب تي ڏنل آهي ۽ ڪافي دوست مون کان پڇن پيا ته ادا ياسين ڀاء پنهنجو توهان تعارف ڪرايو دوستو جيئن ته مان اڄوڪي هن وڊيوز ۾ پنهنجو توهان کي تعارف ڪرائيندس دوستو جيئن ته مان شهر پيروسڻ سان تعلق ٿو رکان ۽ منهنجو جيڪو ضلعو آهي اهو خيرپور ميرس آهي ۽ جيڪو اسانجو تعلقو آهي اهو آهي تعلقه ٺري ميرواهه ته مان پاڻ جيڪو راش رهاڪو آهيان رهندڙ آهيان اهو پيروسڻ شهر ۾ رهندڙ آهيان ۽ اسان جو ضلعو خيرپور آهي ۽ پيروسڻ ڀرسان هڪڙو ننڍڙي ٻهراڙي آهي ننڍڙو ڳوٺ آهي ۽ اتي مان رهندو آهيان سو مان اوهان دوستن جو ڀائرن جو شڪر گذار آهيان احسان مند آهيان ته جيڪي به ڀائر دوست منهنجا اهي منهنجي يوٽيوب چينل تي وزٽ پيا ڪن وڊيو پيا ڏسن ۽ منهنجي وڊيوز کي وڊيو کي لائڪ پيا ڪن ۽ ڪمينٽس پيا ڪن ۽ شيئر پيا ڪن مان انهن جو تمام گهڻو شڪر گذار آهيان ۽ انهن ڀائرن جا ٿورا مان زندگي ڀر لاهي نه سگهندس ۽ اڻ ڳڻيا آهن ائين سمجهو ته انهن جا ٿورا آهن انهن ٿورن جي ڪيتري به قيمت لڳائجي اهو اها قيمت گهٽ آهي ۽ هنن ڀائرن جو مون تي احسان وڏو آهي سو ائين ئي سپورٽ ڪندا رهو وڏي مهرباني قرب. پاڙيسري آهي مائٽ آ. الله بخش اسان ڪٿي ويٺا آهيون؟ پير وسڻ ۾. اسان جو تعلقو؟ تعلقو ٺري ميوا. ضلعو؟ خيرپور. ٻيو خير آ؟ خير دعا الحمدلله شڪر آ. صفا ٽائيٽ. جي وقت گذري شڪر الحمدلله. اڄڪلهه ڪٿي اڄڪلهه ڪٿي بزي لڳو پيو آهين؟ هتي مڪي سائين چاڙهيندا آهيون. دوستن کي عيد جي فلم ڪون ٿو ڏين يا؟ عيد جي فلم انڪري بچڻ واري آ. ها رڪارڊنگ ڪيون نه معنيٰ. رڪارڊنگ ٿيندي انشاء الله. ها ڪهڙي فلم جو نالو سوچيو اٿئي؟ ڊائريڪٽر تون اڃا مان به اهو سوچ ڪانه ڪئي آ. ها عيد جي فلم ۾ باقي رمضان شريف ۾ باقي 10 ڏينهن بچا آهن. ها 10 ڏينهن کان پوء عيد کان پوء. دوستن کي ڪا ڏي نه گفٽ. گفٽ يا فلم واري گفٽ ڏيندا آهن. سڀني کي عيد مبارڪ دوستن کي سڀني کي. ها ايڊوانس معنيٰ عيد مبارڪ ڏئي ڇڏيندي. ٻيو خير آ؟ خير دعا. صفا. الحمدلله شڪر آ. اڄ ڪلهه ڇا مصروفيات آ تنهنجي؟ مصروف آ هي انسان آ ضرور سائين پنهنجو ٽيم ڪڍي ڪري پنهنجو ڪاروبار ۾ لڳا پيو آ سڀ ڪو اڄ ڪلهه روزگار سان. ها. اسان به واندا ويهي نٿا سگهون سو ڪمل مال ڏانهن ڪمل. هينئر مال ٿو چارين؟ ها. اڇا ڀلي ڳالهه آ سائين ڀلي ڳالهه آ.